السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحيم. همین دولا منی دوستا دیگه قصه ابی صحابیه نبی صلی الله علیه وسلم دورا نبی صلی الله علیه وسلم کے پیغمبری رسیدتے بشارات گوڑا لحتی مردم ایمان کارنتے سرائی لحتی جنین لحتی مردین لحتی چوک کسانے یک لوگی بیتے دا مردین نام بیتے یاسر جنین نام بیتے سمیہ چوکے نام بیتے عمار ای ایمان کاران نبی صلی اللہ علیہ وسلم سر ایمان کاران دین اسلام قبول کنا چی آئیچ پیسر بتانے عبادت کو تگے ای منی دوستا مکہ توکا اشانی ذات شی شرین ذاتی نبی قریش مردم نبا کمزوری مردم بنتے گوڑا ارچی کہ کمزوری مردم بیتگا اسلام قبول کتگا قریش سک عذاب کتگا منی دوستا ای جنین و مردین گو چوکا سک عذاب کننتی کافر مکہ کشنتے گھر میں ٹیمبا بندنتے امدہ عذاب کننتے تاکہ ہوتی دینہ یلو بکنا ایک شام ہوتی دینہ یلو نکنی نبی صلی اللہ علیہ وسلم نے دوستان شانی کر رہا گوزیتے چی گوشی چی حج کت نکنتے نبی صلی اللہ علیہ وسلم گوشتے صبران آل یاسر فإن موعدکم الجنہ گوشتے صبر بکنے یاسر جنین چوکا شمی جاگا جنتی بہشتی بچے کہ حج کتی نکو اشان دینیا لو بکتے گوشتے ماتا اسرا ایمان آرتا ماتا پیغمبری قبول کرتا تاوشے صبر بکنے دا جنتا روئے ما ای ڈولا عذاب بے گئیں منی دوستا عذابا سگ گیا آزانن تکے دگے مارا ایک زندگی ہستے عقیدہ میں مسلمانانی کے مارا دگے ایک مزنی زندگی ہا ای دنیا یک سپر جا گئی ای دنیا یک ساہی گیا بزن تو نشتے و درد کے شتے صبر کتے نگوشتے انہا یا رسول اللہ ما ای ڈولا صبر کت نکنی سک عذاب کننتے منی دوستا کہ وہ تی دینہ ترک بھی دیا ایک شنتے موتی دینہ ترک نہ دیئے جنین آدمی سمیہ جن گئے تے عذابی کن گیا گوشتے موتی دینہ یلو نہ کنا اور ای ٹیم بے مسترین ظالم ابو جہل بیتے ابو جہل منی دوستا حربی زیرتے ہیں عربی حربہ گوشن بلوچی چی نیزہ گوشنتے ہمیں چو جاتے گے کیوں گوشنتے نیزہ گوشن کماشا ہمیں چی نیزہی زیرتے ہمیں ابو جہل جنینہ گوشتے دینہ ترک دے گا انہا گوشتے انہا ہمیں شیعہ زیرے ہمیں نیزہ ہمیں حربہ ای جنین شرم جاہا جنتے و کشتے کشتے بلے تاریخہ آئیے نام ایرے آئیے چی گوشک بیانتی من دوستا شما بگشے سمیہ چی نام دے گی بھی احسنت اللہ افتح علیک اولی شہیدہ دین اسلام اولی جنین کی شہید بیتا سمیہ بنت خیاط اولی شہیدہ و تارا قربانی کو اللہ سبحانہ وتعالی مناما ہنی جنینہ نگوشتے انما کمزور ہے نگوشتے انما اگر دین اسلام قبول بکنے قریش مرا عذاب کنا دین اسلامی قبول کو اللہ شہادتی درجہ دا مرچی اگر تاریخ ہرچ جستی کے گوشتے اولی شہیدہ کہیں دین اسلام کو جم جنین ہے گوشک بیتے سمیہ بنت خیاط ای منی مات گوہارا ہنچو ما گو ما نلوٹے کہ میں ٹیم پاس بھی بیتے مائی کسائن ذکرائیں ما نلوٹے کہ مارا ہنچو معلومات بھی انہا ما لوٹے ای جنین آدمہ موتی مثال بکنی ما ہمشانی پدانی سارا بروئیں ما ہمشانی کلاغا بکنی ما ہمشانی اخلاقا بزیریں منی دوستا دیگه یک قصه آخریه ما ذکر کنه همین قصه چرند گوڑا ما وتی مجلس دیوان احلاس کنیم ای بھی جنین آدمی بیتے نبی صحابین دورا یا روچے عبداللہ بن عباس نے اندوک بیتے عبداللہ بن عباس کہیں ہاں رسول اللہ ہے عبداللہ بن عباس احسنت بارک اللہ فیک رسول اللہ ناکوزت کے عبداللہ بن عباس عبداللہ بن عباس من دوستا نام گوشک بیتے حبر القرآن گوشک بھی استے ترجمان القرآن سکی مزن عالمی بیتا مستر مفسر بیتا قرآن ہے چیہ رسول اللہ دعا لڑتا استے کسان بیتا گوشتے کہ اللہم فقہہ فی الدین وعلمہ التأویل گوشتے کہ اللہ شیعہ علم دین بدے اور قرآن شیعہ ترجمہ مزن مفسر مترجمی بکا گوڑا مستر مترجم مفسر قرآن عبداللہ بن عباس بیتا یا روچے عبداللہ بن عباس نندوک بیتے ہیں گوت طالبہ عطا
ابن ابی رباح. عطا ابن ابی رباح پدا عبداللہ ابن عباس شاگرد و طالب. عبداللہ ابن عباس چی رند مستر عالم عطا ابن ابی رباح بیتا. نندوک ما دوئی یہ جنینی وزگا بیتے. عبداللہ ابن عباس وتی شاگرد وشی گشتے من ترہ جنینی پیش بدارم بہشتی. گشتے ہاو گشتے سیاہی جنینہ گندے گزگائیں ٹینگی سیاہی. گشتے ای بہشتی جنینی. یا اللہ جنین آدمی بلکہ کس ہچ حسابی نکا سیاہی رنگا ٹینگی سرزمین نہ تر رگائیں بلے نامی بہشتا جنتا نبشتا بیتا. چیکار کتا ای جنینہ چیچ شیش ہر رنگ کاری کتا کہ وہ زمین نہ تر رگائیں نامی نبشتیں جنتا گو جنتی مردما. گوڑا جست کنتے عطا تو چی رولا گوڑا ایک قصہ ہے گوشتے گوشتے ای جنین بیماری بیتا. عربیہ صرع گوشنتے صرع بلوچیہ گوشنتے مری گیری. مری اصلا نیستے ہیں بلوچان ہنچے عبری مری ہمیں صرع گوشنتے چاہے بلوچ گوشان ای جنی و مریے گوشتے مری در نے جن در کے. میں ادھا ایک لوٹے معلوماتی بھی دیا مری چیزیں نیستے ہیں کہ نام تھی مری. یہ بلوچ ہنچو گوشنتے ای جنین ہمیں بیماری بھی ہمیں صرع بیتے مدام کپیتے بے ہوش بھی. ای کہتے رسول اللہ وستا گوشتے یا رسول اللہ منہ چشین بیماری ہے تو اللہ کہہ رہا دعا بلوٹ کہ منہ شفا بدنتے اللہ من تکلیفاں. گوڑا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنی گوشتے اگر تو لوٹے من دعا کنا اللہ کہہ رہا سبحانہ وتعالی اللہ تعالی شفا بدنتے بلے اگر تو صبر کنے تی جاگا جنتے. چی اختیار کوئی جنینہ گوشتے انہا یا رسول اللہ تو من استا دعا بکما واتوشبا مع اللہ عبادت کنا گوڑا جنت رہا. گوشتے یا رسول اللہ من صبر کنا جنت وستا اللہ من جنتا بدا من صبر ای بیماری سرا. چار منی دوستا اگر بلوٹ تینے گوشتے کہتے یا رسول اللہ تو من استا دعا بلوٹ من وشبا اللہ من شفا دا ما اللہ شتر عبادت کت کنا. گوشتے انہا یا رسول اللہ من گوڑا جنتا لوٹا. گوشتے یا رسول اللہ بلے من یہ چیزیں لوٹی ہستے من جنین آدمیاں ای بیماری من گرتے من کپا مردمانی دیما بے ستر با تو اللہ کہہ رہا دعا بلوٹ من بے ستر ما با. خیال بکنے منی دوستا بچارے چیڈولا وتی سترے وتی حیائے فکری ہستے بیماریاں گوشتے پروانی بلے من بے ستر با یا رسول اللہ. گوڑا نبی صلی اللہ علیہ وسلم دعا لوٹے کہ اللہ شیع بے ستر مکہ مردمان دیما. گوڑا گوشتے ای بیماریاں کدی گفتا ہے جنین اگا ہوتی باز میں سرا بیتا ہوتی واپس کی جاگے بیتا گوڑا ای بیماریاں گفتا تاکہ بے ستر میں بھی مردمان دیما. ہمیں جنین میں دوستا اللہ سبحانہ وتعالی بشارت نبی صلی اللہ علیہ وسلم کی جنتی گے. میں دوستا قصہ باز ہیں اگر ماں بلوٹا تاریخ تو کا ہنچین جنین ہستا ماں ہنچو گو آیا ہوتی تاریخ روشنا کتا آیا دین واسطہ قربانی داتا. منی ماں تو گوھارا ماں ای چیزاں ذکر آیا تاکہ شما ہوتی مثالا ہمشان چی بزیر ہے. شما اگر ہوتی چوکا نام بندے ہمشانی نام بے بندے تھے تاکہ اگر مزن بھی ترہ جستی کو گوشتی کئی نامی تو شی قصہ گوشتی کنے. انی منی دوستان میں ماں تو گوھار افسوس بازیں فلم ایکٹرانی جنینہ نامہ زیران پلان گانا والے نامہ زیران چوک مزن بھی گوڑا چی بیتے ہیں. منی ماں تو گوھارا ماں شمارا چی انتظار ہیں مارا امید ہستے ہیں کہ شما تو کا دین دوستی ہا کہ شما تو کا حیاء دوستی ہا. ماں شمارا چی انتظار ہیں کہ شما میں تاریخ خدمتہ بکنے شما ای تاریخ روشنا بکنے دین خدمتہ بکنے میں واسطہ ہنچین چوک پیش بکنے اور دنیا تو کا ایک مثالی باں اگر تو گوشہ ماں کوت نکنے مقصد کوت کنے تو ماں تی بے شر اگر گوھاری بے شر تو کت کنے تو وتی اخلاقاں گو مردمان دعوت دات کنے وتی جندہ شعر بکاں وتی دین پابند بھی تو مردمان وتی اخلاقاں کو دعوت بدے. وحدی اگر مجلس یا نندگ بیتے ہیں تعریف کنا بھی تھی تعریف پہ بکنے گوشتے پلان جنین اخلاقاں بچارے چی ڈولائیں پلان جنین عبادتاں بچارے چی ڈولائیں وتی چوکاں ہنچی تربیت بدے ہنچو تی لاپ تور بیتے تی لاپ تو کا ننو کی بیتے تو تی نیتا ہمیں بکا یا اللہ منی چوک سلامتی چوک کی بھی میں اسی دین اسلام شرین تربیت دیاں. منی دوستان تاریخ مازانی
بی بی مریم کہ آئیے نام قرآن باز جا گیا اتکا پورے سورت قرآن تو کا بی بی مریم نام ہے سورت مریم آئیے قصہ چیئے آئیے مات وحدی کے لاپور بھی چی گوشتے اللہ قرآن گوشتے سورت آل عمران گوشتے ربی انی نظرت لک ما فی بطنی محررا فتقبل منی گوشتے یا اللہ من کول کتا بی بی مریم ماتا گو وحدی کے لاپی پور بھی گوشتے یا اللہ من کول کتا ای چھوکا من دیاں کہ تی بیت المقدس خدمتا بکاں ہمیں ڈولا منی دوستاں ہمیں ڈولا منی مات گوھار مچ مارا چی لوٹیں وحدی کے یہ چوک بیت جنین آدمی بیت جنکی بیتی آئیے گو زنم بچکی آئیے گو زنم مردین آدمی بلے ہمیں جنین آدم چھڑول کو اللہ سبحانہ وتعالی ہمیں جنین آدم منی دوستاں اللہ سبحانہ وتعالی بی بی مریم معجزہ کو ایک تاریخ وستا آئیہ چی یک چھکی پیدا کی کو نبی عیسی علیہ السلام بغیر مردہ سبحان اللہ چی وستا اسی مات بھی ہنچی مردمیا اسی مات بھی نیت ہمیشہ کہ منی جنک اے ڈولا بھی گوڑا اللہ سبحانہ وتعالی دنیا وستا ایک مثال ہی کو آئیے جنین آدم منی دوستاں امام احمد بن حنبل یک امامی بیتا چاریں امامان چی آئیے وستا گوشک بیتے امام اہل السنت والجماعہ گونڈوی بیتا پتائی وفات کتا یتیمی بیتا ماتائی زورتا پجر نمازا بورتگی مسیدتا پادی کتا مسیدتا بورتا ماتا انتظار کتا مسیدتا دفا دا کہ نماز وانتا مردما نی پدا زورتگی وتی گونڈو لوگئی بورتا وتی گونڈو وستا گوشتگی من گونڈو تو کار مکا ود گود و ہنچی چیزیں گوندو چی گون بیتا دوتکگی گوشتگی اے گوندو چا گو منتی لاپا درگی جا تو علم حاصل بکا ہمیں جنین آدمہ یک عالمی یک امامی میں استا پیش کو منی مات گوھاریں شمی ڈولیں جنینیا ماں ہمیں چیزیں شمارا چی لوٹیں ماں ہم چو لوٹیں کہ ہنچو شما دینہ پابند بے ہمیں دینہ منی دوست منی مات گوھاریں کہ شما عزت برز کتا اگر تو مات یہ جنت تی قدمانی چی رہی کتا اگر تی گوھاری تی یک غیرتی یک عزتی تی براتانی دلتو کا ایر کتا اگر تو جنینی ہے ہنچو بھی تی حق کی درہ ایر کتا کہ مردین تی حقاں بداں اگر تو جن کی ہے جنین چوکی ہے تی پتے سرا واجب کتا کہ شرری سرا تی تربیتی بکا ای چیز دیگے تاریخ نیت کا بغیر دین اسلام ہے گوڑا منی مات گوھارا ما امید کرنا کہ ای چیزاں اور ای قصہ مارتی کہ شما عشق کتا گا ای قصہ شما دنیا تو کا یک مثالی ببا شما ہمیں گامانی سرا بروے و اللہ سبحانہ وتعالی ما آخری دعا کنا کہ میں مات گوھارا نیک و صالح بکنتے کہ مسلمانانی مات جنینا دین اسلام و پردے و ستر دوستیاں بدنتے و آیاں چی بدی مردماں بی دین مردماں آیاں چی دیر بکنتے و صلی اللہ وسلم علی نبینا محمد و جزاکم اللہ خیرہ.